والليل إذا يغشى الليل إذا يغشى والنهار والنهار إذا تجلى إذا تجلى وما خلق الذكر وما خلق الذكر ذكر ذكر काफ को बारीक करें ذكر ذكر जी والأنثى والأنثى إن سعيكم لشتى إن سعيكم لشتى فأما من فأما من أعطى واتقى أعطى واتقى وصدق بالحسنى وصدق بالحسنى فسنيسره حسن يسره فسنيسره سنيسره لليسرى باليسرى وأما من بخل وأما من بخل जी यहाँ पर अम्मा गुन्ना पूरा करना है और खा सही निकालनी है जी वो وأما अम्मा मन बखील وأما من من بخل जी नून नहीं पढ़ना है छोटी वाली मीम पढ़नी है मम من बखील من بخل بخل बखील بخيل जी वस्तगना استغنى وكذب بالحسنى ذهب بالحسنى فسنيسره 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 نيسره للعسرى للعسرى وما يغني وما يغني يعني नहीं يغني يغني जी عنه ماله عنه ماله إذا تردى إذا ترعتى تردى تردى
علينا على الهدى للهدى للهدى وإن لنا للآخرة وإن لنا دي لن- للآخرة للآخرة والأولى والأولى